نوکنڈی میں موبائل نیٹ ورک سروسز صارفین کے لیے وبال جان بن چکی ہے۔ آئے روز موبائل سروسز منقطع ہونے سے صارفین کو رابطہ کرنے میں مشکلات کا سامنا کرنا پڑتا ہے۔ جوں ہی بجلی کی سپلائی منقطع ہو جاتی ہے تو دوسری طرف موبائل سروسز کا منقطع معمول بن چکی ہے۔ دنیا چاند پر پہنچ چکی ہے، لیکن قدرتی معدنی دولت سے مالا مال خطہ، جہاں سائندک اور ریکوڈک جیسے گولڈ پروجیکٹ موجود ہیں، وہاں کے صارفین کو بہترین مواصلاتی نظام کی سہولیت میسر نہیں ہے۔ موبائل نیٹ ورک کی ناقص سروسز کے بارے میں صارفین کا کہنا تھا۔ یک شہرے، بقایا میگا پروجیکٹ ادا چلگ ءَ اتاں، تو ادا نیٹ ورک انچو نہ ہونے کے برابر انت۔ و مخلوق باز مہنگا مہنگا پیکج کنگ ءَ اتاں، مچانی پیکج ضائع بئیگ ءَ اتاں۔ تو لہذا اشی بابت ءَ یک اقدام زورنت کہ نیٹ ورک ہم برابر کننت کہ مخلوق ششاں فائدگ زرت کنت۔ و مرچی باند سوشل میڈیا ءِ دور انت، ہر چیز منسلک گوں موبائل ءَ۔ موبائل جوان کار نہ کننت، یک کرا ایمرجنسی کپیت، ہچ خبر والے نہ بیتش۔ تو لہذا ہمے درخواست انت چہ حکومت وقتاں کہ ایشی بارہ یک اقدام زورنت۔ نوکنڈی مواصلاتی نظام درم برم انت۔ آئے دن ما مشکلات ءِ شکار انت۔ گپ ءَ جوانی بوت نہ کن، چیزے ڈاؤنلوڈ بوت نہ کن۔ دو میگا پروجیکٹ ہوتے ہوئے ریکوڈک اور سائندک اور یک نیمگا نوکنڈی یک انٹرنیشنل لندن روڈ ءِ سرا واقع انت۔ ہزاراں مردم شدار و ہزاراں مردم ءَ را گپ ءَ چیز کرت نہ کن۔ تمام ہمے موبائل سروسز باز درم برم انت۔ بجلی کہ آت نیٹ ورک است، بجلی کہ شت نیٹ ورک نیست۔ کبھی جنریٹر سسٹم نیست اودا، و بیٹری آنی سرا کار انتش۔ بیٹری آنی سرا کہ کار انتش، لامحالہ آ پہ جوانی سروسز نہ دینت۔ اے ٹیم ءِ تہا پورا دنیا ڈیجیٹل دور انت، اور مچی سوشل میڈیا ءِ نیٹ سرا چلگ ءَ اتاں۔ لیکن نوکنڈی تہا ادگہ چوک سہولیات نے، نیٹ ہم انتہائی خراب ناقص صورتحال انت۔ صارفین کا مطالبہ ہے شہر میں موبائل سروسز کے ٹاورز بڑھائے جائیں، کالنگ سمیت نیٹ کا نظام بہتر بنانے کے لیے اقدامات اٹھائے جائیں۔ وش نیوز، نوکنڈی۔